السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد کلیم ہاں تے میرا یوٹیوب چینل ناڑی فارم دے ناں نال ہے، لیکن ایں وقت میں وکھری ڳالھ چینل اتے موجود ہاں۔ پہلے تاں سارے بھراویں کوں، سارے مسلمان بھراویں کوں جیڑھے سبسکرائبر ہن وکھری ڳالھ دے، انہیں کوں عید دیاں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ دیر تھی ڳئی ہے، لیکن ایں چیز دی معذرت، ولا وی تہاکوں عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ اڄ اے ویڈیو کلپ بݨاوݨ دا میݙا مقصد اے ہے، وکھری ڳالھ چینل ٻہوں ہی اچھا چینل ہے، ٻہوں اچھا ڳالھیں ݙسیندے نے۔ انہاں دیاں ویڈیوز وغیرہ میں جیڑھا توجہ دے نال ݙیہداں اور سݨداں، انہاں دیاں ڳالھیں جیڑھیاں بالکل سݨݨ دے ݙا دیاں ہوندیاں۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ تساں وی مہربانی کیتی کرو، انہاں دیاں ویڈیوز ݙٹھا کرو، انہاں دے چینل کوں سبسکرائب کیتا کرو، ٻہوں ہی اچھا ڳالھیں کریندن۔ اللہ تساں ساریں کوں سلامت رکھے، خیر ہووے، وسو پئے۔ مہربانی کر کریں جیڑھے ہنیں دے چینل کوں ݙیہدے پیو نا، میرا چینل ہے ناڑی فارم دے ناں نال۔ یوٹیوب تے ویسو، سرچ مریسو ناڑی فارم، اتھے میرے چینل آ ویسی۔ مہربانی کر کریں اگر شفقت تھی سڳے تاں میرے چینل کوں سبسکرائب کرو، میریاں ویڈیو وی ݙٹھا کرو۔ اللہ تساں ساریں کوں سلامت رکھے، شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 5 تاریخ ہے شوال المکرم دی، 25 تاریخ ہے اڄ مارچ دی، 11 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ شادن لنڈ دے وچ عید دے تریجھے ݙیہاڑ ہک افسوسناک واقعہ تھئے۔ ماما بھݨیجا جیڑھا ہن، او گولیاں دا نشانہ بݨ ڳئن، جان دی بازی ہار ڳئن۔ ایندے اتے ڳالھ کریسوں۔ ٻی ہک میں تہاکوں ویڈیو ݙکھلیساں، جیڑھی اساݙے وسیب دا بھیانک چہرہ ہے، بھیانک چہرہ۔ اوں کنے پہلے میں تہاکوں موسم دا حال احوال ݙے گھناں۔ موسم ساݙے پاسے کہیں ویلے مینہ وسݨ پئے ویندے تے کہیں ویلے چٹکا نکل آندے۔ مینہ ہلکا ہلکا ہوندے، ولا جیڑھا بدل ٻی پاسے ویندن پئے۔ ارد گرد ہمسائیں ݙو اطلاعات ہن کہ مینہ تھیندا ودے۔ کݨکیں کوں ہتھ لڳ ڳئے ساݙے پاسے، کپیندیاں پن، کٹائی شروع تھی ڳئی ہے۔ ہݨ موسم دی کہیں قسم دی نامہربانی نقصان دہ ہوسی۔ اللہ تعالیٰ کرم کریسی، اللہ تعالیٰ کوں ہر ڳالھ دا پتہ ہے پیا، ساݙا ہر گھاٹا منافع او خوب سمجھیندے۔ اللہ کنے بہتری دی امید رکھݨی چاہیدی ہے۔ ٻی ہک تہاکوں ڳالھ ݙسی ونڄاں کہ اے گھریں دے ٻاہروں جیڑھے لوگ بݨائی پئے ہوندن سپیڈ بریکر، انہیں دے اتے حکومت پابندی لا ݙتی وے۔ کہیں دے گھر دے اڳوں بݨیا پئے تے گھر والے تے پرچہ ݙیسوں ونڄے، کہیں دی دکان دے اڳوں بݨیا پئے تے دکان والے تے پرچہ ݙیسوں۔ اے آپے ہٹا ݙیو، متاں کوجھا کرن کہیں ویلے، ولا خرابی تھی ویسی۔ ٻی ہک خوشخبری وی ہے تہاݙے واسطے، جنگ ہے، حالات خراب ہن، پٹرول دی راشننگ تھیندی پئی ہے، راشننگ۔ سݨدے ہاسے بھٹو صاحب دے دور کھنڈ ملدی ہئی راشن کارڈ دے اتے، سودے ملدے ہن، اوہا راشننگ ہݨ آ ڳئی ہے۔ او ایں تھیسی کہ حکومت ہک ایپلیکیشن جاری کریندی پئی ہے، اوندے اتے تساں رجسٹر تھیسو، اپݨی گاڑی وغیرہ the number لکھسو، جینجھی گاݙی ہے تساں کنے۔ ہوندے مطابق حکومت جتنی الاؤ، فرض کرو تساݙا موٹر سائیکل ہے، تاں موٹر سائیکل کوں 2 لیٹر the limit اگر گورنمنٹ رکھی ہوئی ہے، تاں پٹرول پمپ والا تہاکوں 2 لیٹر کنے زیادہ تیل کائنا ݙیسی۔ اے اپݨے ذہن وچ رکھو، ایندے بارے حکومت سوچیندی پئی ہے۔ ہݨ میں تہاکوں او ویڈیو ݙکھلینداں، لیکن ویڈیو شاید تساں ݙیکھ ہی چکے ہو۔ میکوں نہیں پتا اے ویڈیو دے وچ معاملہ کیا بݨیا ہے۔ اے ہے چولستان والے پاسے دی ویڈیو۔ لیکن میں جیڑھی چیز تہاکوں ݙکھاوݨ چاہنداں، او ساݙے وسیب دا ہک المیہ ݙکھاوݨ چاہنداں۔ ایندے وچ ݙیکھسو تساں جیڑھے ایکٹر ہن، جیڑھا کم پئے کریندن، او ہن 10 کنوں 12 آدمی۔ جیڑھے اوندی ویڈیو بݨیندے کھڑن، او کوئی 40، 50 آدمی ہے۔ اے ویڈیو ݙیکھ گھنو، ولا ہی تھوڑی جہی ڳالھ اینوں تے کریسوں چا۔ اے ویڈیو ݙٹھی ہے وے، ویڈیو ݙکھالݨ دا مقصد تہاکوں اے ہے کہ اے نہ ہر جا دے اتے اساں ایہے رویے دا مظاہرہ کریندوں۔ اگر اے 50 بندہ ویڈیو بݨاوݨ والا مداخلت کریندا تے 10، 12 بندے کوں بھڑݨ نہ ݙیون ہا، لیکن ہر بندہ ہتھ اتے کر کر کے ہی کوشش اچ ہا کہ میں اچھا سین ریکارڈ کر گھناں، میں رہ نہ ونڄاں۔ ولا ویڈیو ݙکھلیسوں، ولا ویڈیو فیس بک دے اتے لیسوں، ٹک ٹاک تے لیسوں، وائرل کریسوں۔ یار، میکوں نہیں سمجھ آندی مخلوق بھڑدی کیوں ہے، یا بھڑدی ہے تاں ولا اے جیڑھے کیمرہ مین ہن، انہیں کوں کیں خرسی ہوندی ہے۔ اے لازمی سمجھدن کہ اے کم اساں لازمی کرݨا ہے۔ میں ہک رپورٹ ݙیہدا پیا ہم عید دے حوالے دے نال، خاصی جیڑھی اے پریشان کن رپورٹ ہے۔ او رپورٹ دا حال احوال میں تہاݙے نال ونڈی ڄلاں، ولا ڄلدوں شادن لنڈ والے پاسے۔ عید کنوں گھن کے انہیں ہݨ تک دے پنج ݙیہاڑیاں دے وچ حادثات جیڑھے پنجاب دے وچ نوٹ کیتے ڳئن، او ہن 9556 حادثات۔ کتنی؟ 9556۔ ایندے وچ 98 بندے جیڑھے ہن، او زندگی کنے ہتھ دھو ٻیٹھن، اللہ کوں پیارے تھی ڳئن۔ 98، ہک گھٹ 100۔ ایندے وچ 5665 بندہ زخمی وی تھئے، 5665 بندہ زخمی تھئے۔ اچھا، جیڑھی ڳالھ ݙسݨ والی او کیا ہے؟ او اے ہے کہ ایندے وچ 76% حادثات جیڑھے ہن موٹر سائیکلیں دے تھئن، موٹر سائیکلیں دے۔ اے سارے ٻال ٻلوڑے چلائی ودے ہوندن، کم عمر نوجوان، انہیں کوں شوق ہوندن، کوئی ون ویلنگ پیا کریندا ہوندے، کوئی کٹنگ پیا کریندا ہوندے، کوئی کشا پیا۔ مجموعی طور تے حادثات ہیں واسطے تھیندن۔ عید دے اتے روڈ کہیں دے اتے کھڑ کریں تساں تماشا ݙیکھ سڳدو جے میں کوڑ ٻیٹھا مریندا ہواں۔ یار، اساکوں احتیاط دی ضرورت ہے۔ میں حیران ہاں کہ انسانیں کوں زندگی اتنا پیاری ہوندی ہے، لیکن ولا وی او غفلت کیوں کریندن؟ ایسے عمل کیوں کریندن جیندے نال اپݨی زندگی خطرے اچ پئے ونڄے؟ ہݨ اے 5665 آدمی جیڑھا زخمی تھئے، اللہ کوں علم ہے اے زخم کس نوعیت ہن۔ کوئی ٻانہہ ڄنگھ بھڄ پئی ہے تے اے عیب لڳ ڳیا، کوئی زیادہ ہی ہن تے او زیادہ مسئلہ تھی ڳیا۔ ایندے اتے ایکسپینسز علاوہ پئے تھیندن۔ تساں جتنے ݙیہاڑے زیر علاج رہسو، ہوں خرچے کوں ذرا ذہن اچ رکھو۔ او تھوڑی جئی احتیاط چا کیتی، چنڳی ڳالھ نہیں۔ ہݨ ڄلدوں شادن لنڈ والے پاسے۔ شادن لنڈ دے وچ میں جیویں تہاکوں ݙسے، اساݙے وچ عدم برداشت ہے۔ اساں کہیں ڳالھ کوں برداشت کائنی سے کریندے۔ سیاݨی برادری دا اے پرابلم ہے بیسیکلی۔ انہیں دے کوئی جھیڑے جھڳڑے ہن، قتلے شتلیں دے جھیڑے جھڳڑے ہن، کوئی عدالتاں وچ بھیڑ پئے ہن، کوئی بندے شندے ماری ودے ہن ہک ݙوجھے دے۔ لیکن اے بندے جیڑھے ہن، انہیں دا اوں جھیڑے دے نال تعلق کائنا ہا، اوں قوم دے ضرور ہن، اوں جھیڑے نال تعلق کائنا ہا۔ اے بیسیکلی مال دے وپاری ہن۔ عید دے تریجھے ݙینہوار شادن لنڈ اݙے دے اتے فائرنگ تھیندی ہے۔ فائرنگ دے نتیجے دے وچ اے ماما بھݨیجا جیڑھے ہن، عبدالغفور تے کلیم اللہ، اے زخمی تھی ویندن۔ انہیں کوں ہسپتال پہنچایا ویندے، لیکن اے جاں بر نہیں تھی سڳدے۔ ماما بھݨیجا یعنی ہکے گھر دی ڳالھ ہے، انہیں وچوں ݙو جنازے جیڑھے ہن او چودن۔ انہیں کوں کوئی اندازہ کائنی آدمی کیڑھے ہن فائرنگ کرݨ والے۔ پچھے او جنہیں نال پراݨی دشمنی کھڑی ہئی، ہنائیں دے ناں ݙیوا کریں چھی بندے نامزد کر تے ایف I R کٹوا ݙتے نے۔ اللہ انہیں نوجواناں دی مغفرت کرے، اللہ کرے انہیں کوں انصاف مل ونڄے۔ ایویں اساں رکیندے رہ ویندوں کہ ہوائی فائرنگ نہیں کرݨی چاہیدی، اے نقصان دہ ہے، نقصان تھی ویندن۔ تے جھیڑے جھڳڑے ہوندے رہندن۔ میں ہمیشہ ریکویسٹ کیتی، اپیل ساریاں کوں کیتی ہے کہ یار تحمل دا مظاہرہ کیتا کرو، بردباری کیتی کرو، کم از کم عید والے ݙینہہ دشمنی ہک پاسے رکھ کریں تے عید کوں انجوائے کیتا کرو۔ خوشی دا ݙینہوار ہے۔ اے میں تساں نہیں بݨائی، اے اللہ تبارک و تعالیٰ عید کوں خوشی دا ݙینہہ مقرر کیتے بݨائے۔ ایکوں خوشی دے طور تے مناؤ، بعد دیاں ڳالھیں بعد وچ ݙٹھیاں ویسن۔ اے بالکل چنڳا نہیں لڳدا کہ عید والے ݙینہہ کوئی تݙا وتھیری ٻیٹھا ہووے تے مکاݨا ٻیٹھا گھندا ہووے۔ جیویں حجاݨہ برادری نے مسئلہ کیتے، عید والے ݙینہوار ݙو نوجوان شودے جان کنے ڳئن۔ ہݨ عید دے اتے بندہ سکیں کوں ملدے، رشتہ داریں کوں ملدے، دوستیں کوں ملدے، خوشی ونڈیندے، خوش تھیندے، ٹرݨ پھرݨ ہوندا رہندے، معاملات ہوندن سارے عید دے کیا ہوندن، او تساں خوب ڄاݨدو۔ لیکن بدقسمتی نہیں، ہوں ݙینہوار کوئی تݙا وتھیری ٻیٹھا ہووے تے مکاݨا ٻیٹھا گھندا ہووے۔ اساکوں اللہ تحمل عطا کرے، بردباری عطا کرے، سمجھ بوجھ عطا کرے، اللہ کرے۔ اے جیڑھا زہر اساݙے ذہن دے وچ بھریج ڳئے، نفرت جیڑھی شدید تھی ڳئی ہے، اللہ تعالیٰ ایکوں کم کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔